ابا گهرون وڃي ڪا سٺي رلي کڻي آ ۽ ويهاڻو به. ابا تون منرل واٽر جون بوتلان کڻي آئين؟ چانهه جو سامان ڏئي آئين نه؟ ها ڏئي آيو آهيان. ٺهرايان؟ نه حالي نه. وڏيرو جڏهن دعا گهرندو نه، تان پويان وڃي ڪري ٽشن جو دٻو، منرل واٽر جون بوتلان ۽ چانهه کڻي اچجانء. چاچا، وڏيرو ٻٻر خان ڇا کان ٿو اچي؟ ابا ٻوڏ ۾ جيڪي ست مينهون، 13 رڍان ۽ 50 کن ڪڪڙ لڙهي ويا آهن، انهن جي دعا گهرڻ ٿو اچي. پر جانورن جي دعا ڪير گهرندو آ؟ ابا هنن پنجن سالن ۾ ڪو ماڻهو ئي نه مويو آ ته ويچارو ڪنهن جي دعا گهرڻ اچي؟ پوء جانورن جي دعا گهرندو نه؟ اها به شابس ٿس. اڄڪلهه ڏسندو ڪنهن وٽ ٽيم آهي، اچي ڪري ۽ جانورن جي دعا ٿو گهري. وڏا ماڻهو نه ابا گنج وارا آهن. اها به ان کي شابس آ، ان جا لک ٿورا آهن اسان تي. اسان جي ٽيڪس جي پئسن مان ئي ته امير ٿيا آهن. اسان ميرو پاڻي ٿا پيئون، هي وري منرل واٽر سان هٿ ٿا ڌوئن. مان تنهنجو مطبل سمجهان ٿو ڇورا، اهو جيڪو انگريزي پڙهائي ماسترن توهان جو دماغ خراب ڪيو آهي نه، متان دماغ ۾ مڳي هجيو. ڀوتار اسان ڏي مهمان ٿي ٿو اچي، اسان ڏي ڪهي ٿو اچي، توهان وري ابتا سبتا سوال ڪندؤس. مان ٻڌايانو ٿو ڪنهن به اهڙي تهڙي ڳالهه ڪئي آهي نه، سٺو نه ٿيندو. ڳالهائڻ، سوال جواب ڪرڻ ۽ پوئين حڪومت ۾ ڪارڪردگي پڇڻ اسان جو حق آ. جي توهان جي پويون لڳاسين نه پوء اسان به پٽڪا پاتاسين. اهي حق وڃي پنهنجي ماسترن کان وٺو جي توهان جو ديماغ خراب ڪيو آ. هتي مان کي ڪنهن به قسم جو رونشو نه کپي. تنهنجو شان منهنجو شان. ٻٻر خان ٻٻر خان. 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 تنهنجو شان منهنجو مان. ٻٻر خان ٻٻر خان. تنهنجو شان منهنجو شان. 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 ٻٻر خان ٻٻر خان. ابا دعا گهرو. ابا اها ٻوڏ ڪيئن آئي؟ ڀلا واهه کي بند نه ڏنو هوو ڇا؟ ائين ٽي وي ۾ ته سفر ننڍڙو لڳندو آ ڪري هتي ته وڏو مانگر مڇ آ ڪري. ڇڏيوس ابا، مان رڳو ڀلا سياڻن جو ليڊر هان ڇا؟ تون مان کان وڌيڪ سياڻو آ ٻٻر خان ڪري مان کي وري چريو ٿو سمجهي ڪري ڪري مان سان مقابلو ڪري جي مان جي سوالن جا جواب ڏئي وئي نه ڪري مان واعدو ٿي ڪيانء توسان ڪري هن سڄي ڳوٺ جو وونٽ توکي مان وٺي ڏيندم ڪري. ابا قربان خان، متان توهان سمجهو ته مان ڪو وونٽن کان آيو آهيان، مان ابا تعزيت کان آيو آهيان. پوء ٻوڏ مهل جڏهن اسان جي مٿو ڇت نه هئي، کائڻ ڪا اٽو نه هو، ان مهل تعزيت ڪرڻ آئين؟ ماٺ ڪر ڇورا، ڀوتار مهل مهمان آ اسان جو. چاچا پنج سال ته اچي ئي نٿو، بنگلي تي وڃون ٿا ته چون ٿا ساهه به ڪونهي، پوء ڪڏهن پڇونس. صاحب دل ۾ نه ڪجانء ڪري پر مان ٽي وي ڏسندي آهيان ڪري ٽي وي مان کي وڻندي آهي نه ڪري پوء مان هڪ دفعو تنهنجو اجلاس ڏٺم ڪري تون اهو ويٺو هوندو آهي ڪنڊ ۾ مپياڻي ڪري ڳالهائيندو ئي ناهي ڪري مان وري سمجهندي آهيان ته ڪو تون گونگو آ ڪري پر تون ته ڳالهائين ٿو ڪري گونگا گونگا انهيء جون 50 گاڏيون ڪڍان ٿي ڪري ٻوڏ ۾ جڏهن اسان مرون پيا ڪري ڪاٿي وئين ڪري ڪا گاڏي موڪليائين ڪري. گاڏي؟ گاڏي ڪيئن معنيٰ؟ ٽين پپان ٽين پپان ٽين پپان بريڪ هڻ ڪري ائين ڪري. جڏهن توکي شهر جي صفائي جا پئسا ملندا آهن ڪري اهو بجيٽ ڪاڏي ڪندو آهي ڪري. بجيٽ؟ بجيٽ ڪيئن معنيٰ؟ هيئن ڪري. ٻڌ جڏهن نوڪريون اينديون آهن ڪري پنهنجي واٺن کي ڏيندو آهي ڪري اسان جا پڙهيل لکيل نوجوان جيڪي بيروزگار ويٺا هوندا آهن ڪري انهن کي ڇو نٿو ڏي ڪري. بيروزگار؟ بيروزگار ڪيئن معنيٰ؟ هيئن معنيٰ، الله جي نالي تي ڏهه رپيا ڏي ڪري جمعي جو ڀلارو ڏينهن آ جمعي جي رات آ ڪري ائين ڪري. بابا مان جي مٿي ڳالهه ٻولهه ٿي وئي آ، وونٽ تان هن چرڙي کي ڏجو. اسان بابا خانداني ماڻهو آهيون، اسان کي الله جو گنج آ، اسان ڪو توهان جي وونٽ تي ويٺا آهيون. ڳالهه ٻولهه ٿي وئي آ ڪري ڪيئن منع ڪري.